تو ہمے کنٹگارا کنڈگی پات۔ آؤ۔ کنٹگارا کنڈگی پات۔ جی آؤ۔ تو آکوٹانی سرا پچوک و بندی کو کپ۔ شما ہر جاگہ ء ہر دمگ ء وش و شادان بات ء، سختی و سوری شما ہچبر مگندات ء، سیالیں جمر شمئے سرا سیال و ساچان بات، ہرچ وقت ء شما بہارانی تہا بات ء۔ گلیں راج، شما مرچی گندگا ء منی کشا یک نوکیں کماشے، بلکیں اے یک بلاہیں استادے منی کرا نشتہ۔ گوستگیں ولوگے توکا من اے واجہ را لستون جست کتگ، بلے اے جستانی توکا یک و دو جست مس بو۔ واجہ ء ٹائم نیستا، واجہ گو کہ مزید وھدے کہ تو منا اگاں سرپدی لوٹگ، گڑا منی گسا بیا، ہمودا من تو ملاقات کناں، من تو گند و نندی کناں، گڑا ہمودا من تو حال احوال کناں۔ نو یعنی تقریباً ماہ دو ماہ چہ پد ما واجہ کرا پدا دوبارہ اتکگوں۔ واجہ جاگہ کشکلات انت، کشکلات یعنی مئے تربت شہرا چہ یعنی 15 منٹ راہ سرا کشکلات ترا یعنی بازار دست کپیت۔ واجہ نام یعنی کشکلات توکا قاضی لال بخش کہ تو کنے، اے واجہ یعنی ہرچ مردمے قاضی لال بخش ناما زانت و واجہ را من جست کتہ، من جست کنی گوں شما گندگانے، ترا چون اے کار ترا چون واہگ بوتا، تو چون زانتا، چون تو یعنی اے اچیں سمجھتا کہ ما اے کارا را بکئیں و بسکیں گوں آگو، چون تو سکتا اے کارا را، تئی واہگ، تئی ذہن توکا چون آتک؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے کسانیا ما وانگا اتوں اے ٹیمبا چارمی جماعتا۔ جی ہاں۔ تو گڑا ما وانگا پارگ بوتوں و اتکوں ادا استادے ہستا بابا آدم صاحب۔ جی ہاں۔ اے ہمے چکنے کارا ہا۔ جی ہاں۔ ما شت و ہمے چکنے کارا را چارت گوں۔ جی ہاں۔ ما چارے اے وڑ اے وڑا کارا ایں۔ جی ہاں۔ تو استادا وتی ہمے درپشا را ایر کت و کمکے پاد اتک، او جاگہے یا چیزے ء رندا شو، ما ہمے درپشا را دستا کت و چارت۔ جی۔ ما چارے اے درپش واقعی ایشی سبرا یا کنڈگی پری، سرے توسکیں۔ ما پدا ایر کو استاد دات۔ جی۔ ما شتوں ہمدا پل پیش زمانہ و چار دیواری پل بوتگاں۔ جی ہاں۔ ما ہمے پلا را کنٹگی سست و ککرت، ما اتکوں ہمے بلیڈے زرت و ہمے کنٹگارا کنڈگی پات۔ آؤ۔ کنٹگارا کنڈگی پات۔ جی آؤ۔ تو آکوٹانی سرا پچک و بندیک و کپتگیں مچ بوتا، ما شت و ہمے بندیکی یا پچکی چت و اتکو نشتو شروع کو ہمے کنٹگارا جت و کشے اڑینت۔ ما چارگا اوں کہ استاد چو اڑینگا انتی۔ جی ہاں۔ او چو جنت و چو کشیتی۔ جی ہاں۔ ما ہمے حسابا شر کو کمو جوڑ کو۔ جی ہاں۔ تو گڑا استاد را ما پیش داشت کہ باریں بچار اے ما نوں چکنے کنٹگے سرا کتا۔ جی ہاں۔ اے شریں ہرابیں۔ اے و ہنچو گو کہ اے و آزمان ء شو۔ جی۔ گوشو تو و منٹانی توکا سکے۔ جی۔ ہنچو جلدی سکے تو چو بکا دیر مکن۔ جی۔ تو و ہنو بیا تو وتی واسطہ گودی چیزی زور بیار و کمو آرت بیار، ما نقصہ علاجی نی تر نہیں۔ جی۔ تو کارا شروع کن۔ جی۔ گڑا ما ہما ٹیما اے واجہ کرا، بابا آدم صاحب کرا، جی۔ اے کارا را سکے در بو۔ اے ٹائم ء تئی عمر چنچو سال ء؟ واجہ، اے ٹائم ء ما تقریباً 12، 13 سال مردم بوتگوں۔ 12، 13 سال۔ جی ہاں۔ وانگ ء چارمی جماعت ء، چارمی جماعت ء۔ جی ہاں۔ تو وتی وانگ پدا اے درمیان ء جاری کو یا کہ پدا یلہ دا؟ اے ما ہفت، شش جماعت پاس کو، ہفتمی ء ما یلہ دا۔ پرچہ کہ گنجائش نیست ء، غریبیں مردمے اتوں، کتاب بہا زورگے سرا آ ٹائم ء۔ جی ہاں۔ ما ہمے واسطہ در اتکوں، وانگ نہ بوتوں ما۔ اچھا، تو سرکار نوکر بوتگے نا؟ سرکار نوکر بوتگوں، سمال انڈسٹریز ء۔ اچھا، تو کار کتا؟ جی ہاں، ما ہمے چکنے سرا لگتگوں۔ اچھا، چکنے سرا ہمے چکن کاری، ہاں جی۔ یعنی تئی بنیاد ڈیمانسٹریٹر۔ جی۔ تئی بنیاد یعنی کہ ہمیدا تو بابا آدم کرا یعنی سکتا، ہمے کار تئی نوکری ذریعہ بوتا۔ نوکری ذریعہ بوتا۔ یعنی 6 سال تو گورنمنٹ ملازم بوتگے و ہمے دفتر توکا یعنی کار کتا، تو گونڈوانا بھی سکارینتا۔ جی، جی، جی۔ اچھا، انو تو انگا اے کارا را کنگانے؟ انشاءاللہ، الحمدللہ۔ دگہ کار و نیست، نو کار و ہمیش انت۔ جی ہاں۔ او، اے کار کہ ساتھ ساتھ ما یارا، درزی کاری ہم کئیں گوزانی گوں۔ اچھا، درزی کار بزن، گدے دوچگ تو زانے؟ گدے دوچگ زانے۔ مردیں آدم ہے؟ مردیں آدم، جنیں آدم، درستیں کار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ اچھا۔ بازیں کاری سکھتا ما۔ یعنی تے ہمگرنچی، یعنی یہ دوچگ گوما اور باقی یہ کہ ہم ٹیلرنگ ہے، ہمیں گدے مردیں یا جنینانی کرا ہستے، ہم جی، جی، ہستے۔ ہاں۔ گڑا ایک کہ تو اشی توکا بٹوا بھی بنائے نے؟ جی، بٹوا بنائے۔ باقی جنینی آدمی جنینی بغل جول، پرس بزاں کہ پرس۔ پرس، بغل جی۔ جول مانا پرس۔ پرس، جی ہاں۔ ہاں۔ اور لانک بند، یعنی بیلٹ۔ بیلٹ، جی ہاں۔ اور قلم دان۔ جی ہاں۔ اور کلیت دان۔ اچھا، اچھا۔ ہاں۔ کلیت دان یعنی کی چین گوشن تی؟ چابی دان، جی ہاں۔ چابی دان۔ ہاں، جی ہاں۔ ہاں، جی۔ عینک پوش، اچھا، پارکیٹ۔ ہاں۔ پارکیٹ بٹوا را گوشن ما۔ جی ہاں۔ ہاں۔ یعنی درستاں تو شنا بنائے نگانے۔ انشاءاللہ، ہر چی کہ دست بھی مو بنائی میں۔ جی ہاں، ہاں، ہر چی کہ مردم، یعنی گڑ میں مردم کہ است شنا زورگانا چوشیں، یعنی سامان کہ تو بنائے نگا چن جی، زورگ او است۔ من شاں بنائی نہیں، ایر کہیں اچھی پروگرام بھی اچانک، اچانک کی چو یا یک ای روزانہ و کس نے تھی نہیں گیا۔ تھی، جی ہاں۔ اے اچانک کی کہاں تو منا درگیجن، کہاں زورن تو رہو۔ ہاں، صحیح، صحیح۔ گلیں راج شما سرپد ہے کہ واجہ گوشگانے کہ من وھدے کہ بٹوا بنانی یا کہ چابی دان بنانی یا کہ بغل جول بنانی، یعنی کہ ما پارسی گوشاں عام زبانا، واجہ گوشگانے کہ عام ٹائم یعنی مئے راج کہ ہستیں کہ زوروک نئیں، نزوریتی نا، ایشانی اب و واگی نیستیں۔ آ روتیں بازارا، مارکیٹا، ہما سامان کہ نوکیں کمپنی ءَ چہ کیتیں، ہما سامان گوما آئی ءَ ہمگرنچی ہستیں، ہما سامان ءَ روتیں زوری۔ بلے اے سامان کہ ما بنائینگان، وھدے کہ ما نندیں لوگ ءَ شنا بنائینیں، یعنی یک ایکسپو بھی، نمائشی بھی، نمائش تہا مئے سامان بریں وتی، یعنی بلوچ کلچر ءِ توکا اے سامان پیش داریں، گڑا ہمود لستیں مردم نہ ملی تو ہمود گڑا زورنتی۔ باقی عام ٹائم یعنی مئے بازار توکا یا کہ مئے ہندے توکا زوروک نیستیں۔ نہ لگتا۔ واجہ باز باز مہربانی۔ گلیں راج شما واجہ انٹرویو، واجہ ملاقات شما دیست سرپد بوتے، شمارا ویڈیو چون لگے، الم وتی کمنٹس بیتے، شما اللہ ءِ میار باوٹے۔